ڇا ڳالهه آهي ادا؟ ڏاڍو پريشان پيو نظر اچين. ادا، پريشان نه ٿيان ته ٻيو وري ڇا ٿئي؟ ادا اٺ نو ڏينهن ٿي ويا آهن لاڪ ڊائون کي. اهو ته تمام سٺو ڪيو آهي گورنمينٽ لاڪ ڊائون ڪري ڇو ته اسان جي حفاظت ڪئي اٿائون. بلڪل. جيڪڏهن ائين نه ڪرن ها ته هن وقت تائين الائي ڪيترا ته ماڻهو هن بيماري ۾ مبتلا ٿي وڃن ها. الله رحم ڪندو. پر ادا ٻي بيماري به ته اسان جي ڪڍ آهي نه بابا. اها وري ڪهڙي؟ بابا اسان روز ڪمائي پنهنجي ٻچڙن کي اٽو وٺي ڏيندا آهيون، بصر وٺي ڏيندا آهيون ته بابا اهي تري کائو. هاڻي جيڪي ڊيلي ويجز تي مزور ماڻهو مزوري ڪري اچي پنهنجي ٻچن کي ڏين هاڻي اهي ڪاڏي وڃن انهن جا هوٽل بند، انهن جون ريڙهيون بند، جيڪي ويچارا پڙيء تي مزور وڃي ويهندا ها انهن جا ٻچا ڪير پالي؟ ادا اهي سياستدان هر گهر ۾ ايندا ها پرچي کڻي بابا ووٽ مون کي ڏجانء. ادا هن وقت ڇو نه ٿا اچن اهي سياستدان اسان جي درن تي. ڀاء سچ پيو چوين. واقعي ووٽ ڏيڻ مهل ته ٻه ٻه ميمبر، ٽي ٽي ميمبر، چار چار ڪينڊيڊيٽ جيڪي به بيٺل هوندا سڀني جون پرچيون اچي در تي ملديون، دروازو کڙڪائيندا ادا فلاڻا نڪري آ بابا هي صاحب پارت ٿي. ير وڏي ڳالهه آ هاڻي راشن مهل انهن کان اهي گهر وسري ويا آهن ڇا هو هن شهر جا نه آهن يا هاڻي جيڪو آ ٻاهرين ملڪ کان اچن پيا هنن کي خبر ناهي ته ڀائو تنهنجو گهر ڪٿي آ ڀائو منهنجو گهر ڪٿي آ ير بس ڇڙو سچائي هجي. ادا سلام آ سنڌ پوليس کي ڏس ته سهيون سڄو ڏينهن ويچارا ڊوٽيون ٿا ڏين سري عام بيٺا آهن انهن کي ڪهڙي خبر ته ڪنهن کي ڪهڙي بيماري آهي ڪنهن کي ڪهڙي هر ماڻهو سان مخاطب ٿا ٿين پر وري ڏسو گورنمينٽ جي پاليسي ته وري انهن جي پگهار مون ڪٽوتي يار جيڪي اسان جا مسيحا ٿيا بيٺا آهن فوجي آهن سپاهي آهن پوليس وارا سنڌ پوليس ڪيڏو سٺو ڪم ڪري رهي آهي جيڪڏهن اها ائين نه ڪري ها ته سائين کي چوان هاڻي خبر اٿو ته لک کان وڌيڪ ڪراس ڪري وڃي ها. الله الله سائين رحم ڪندو. انهن جون مهربانيون اسان تي وري انهن جون پگهاران اسان ڪٽي ٿا وٺون. بس ادا چوندا آهن نه انڌير ننگري چرٻٽ راجا دور اهو ئي ٿي ويو آ اچ الله بهتر ڪندو هل ان مالڪ تي آسرو آ کارائيندو اهو رب آ. اي منهنجا مالڪ انهن غريبن تي رحم ڪر انهي ڪرونا کان به بچاء. آمين. هن پيٽ جي بک کان به بچاء. جيڪي ويچارا مزدورن جا ٻچڙا آهن، اهي ويچارڙا سڄو ڏينهن تڪيندا ته اسان جو ابا اچي ٿو، ڪو سوتڙو وتيو ايندو، ڪو ٻٽالو وتيو ايندو، ڪو اٽو وٺي ايندو. جيڪڏهن ويچاري کي ڪجهه به نه ملندو ته هو پاڻ بک تي موٽي ايندو، ٻچڙن کي اچي ڇا ڏيندو؟ اي منهنجا مالڪ، اي منهنجا مولا، تون رحم ڪر، غريبن تي رحم ڪر منهنجا مالڪ. آمين. هلو.